تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 550. در این برنامه هنرمندان احمد عبادی، اسدالله ملک و جهانگیر ملک قطعاتی را در مایهٔ افشاری اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 550 تک‌نوازان.